بسم الله الرحمن الرحيم والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم مهدي كوزار أستاذ اللغة الفرنسية. Heureux de vous retrouver encore une autre fois pour une nouvelle vidéo autour d'une découverte du dernier jour d'un condamné étant le roman à thèse de Victor Hugo. هذه الرواية عندها واحد l'objectif, c'est de porter un enseignement, une de référence intellectuelle pour l'abolition de la peine capitale. Autrement dit, هذه الرواية عبارة عن مرجع. ça veut dire quoi? ça veut dire أننا فاش نبغيو نعطيو براهين باش نجوستيفيو الرأي ديالنا، فالبراهين تكون عندهم ديجا واحد لا باز أو واحد لا ريفيرونس. هذيك لا باز يعني تكون معترف بها، دونك الواحد ما يقدر يقبل ويقدر ما يقبلش منك الرأي ديالك اللي ما كانوش فيه يعني أدلة قوية، والأدلة تكون قوية فاش يكون المصدر تكون قوي، وبالتالي هذه الرواية تتعد ما بين المصادر التي يعتمدوا عليها الناس باش يدعموا الرأي ديالهم وباش يقويوا لي زارغومون ديالهم. الوغ فيكتور هوغو من خلال هذه الرواية تروي واحد القصة ديال ان كونداني ا مور، واحد الانسان اللي محكوم عليه بالاعدام، اللي الغايه ماشي هي القصه، والغايه هو انه يقنعنا كبوبليك بان هذا الحكم ديال الاعدام رغم انه تطرح كاول مره كحل باش الواحد يحد من الاجرام، ولكن بدا تيبان مع مرور الوقت انه ولا اكثر ما هو نعمه ولا نقمه على الانسان. دونك خلال هذاك لي شابيتر ديال لو ديرني جو دان كونداني تفهمنا بواحد الطريقه غير مباشره وجد ذكيه ان هذا الاعدام جد خطير على الحياه ديالنا. Encore une autre fois, vous êtes la bienvenue. Alors le plan de la présentation غادي نتبعوه باش نقدموا هذا العرض على لا بين دو مور وعلى الدراسه الاولى على الروايه الثالثه ديال لو ديرني جو دان كونداني. غادي تتألف من 7 ديال النقط. النقطة الأولى وهو أولا نسلطوا الضوء على المفهوم ديال لا بين دو مور، نشوفوا من بعد لا بين دو مور حقيقة كيفاش دايرة في العالم، لو ريتم ديالها، ومن بعد نشوفوا المؤيدين والمعارضين علاش هما مقتنعين بالفكرة ديالهم، يعني نشوفوا لي زارغومون اللي غادي يهمنا هادشي في لا برودكسيون اكريت. باغ لا سويت غادي نذكر واحد كيلكو ريفيرونس ليتيرير كونتر لا بين دو مور. فاش نقول ريفيرونس يعني كتاب، ومن بعد نقدموا الروايه ديال لو ديرني جو كونداني اللي هو لوبجيكتيف ديال هاد لا بريزونطاسيون، ومن بعد نشوفوا لا ستركتور جينيرال دو لوفر كيفاش يتكون لوفر، وغادي نساليو بواحد لي بيتي ريزومي يعني تقديميين بطريقه مبسطه من الشابيت نيميرو 1 للشابيت نيميرو 21. الوغ العديد من الناس يتبادر في الدين ديالو فاش يقرا لا بين دو مور وهو العمليه ديال الاعدام. عملية الإعدام أو الصورة أو المشهد ديال الإعدام ما تيكونش كافي باش يقدر يعبر عليه لو جور اللي تيطلب منه أنه يتخيط هذا الموضوع بكتابة. alors نشوفوا ensemble نكتشفوا الطريقة اللي ممكن نشرحوا بها la peine de mort. La peine de mort ou peine capitale est une peine prévue par la loi consistant à exécuter une personne ayant été reconnue coupable d'une faute qualifiée de crime capital. إعدام هو عقوبة يتوعده القانون اللي تتخص أن نعدم إنسان اللي تكون معترف به أنه متهم بواحد الخطأ، اللي هذاك الخطأ يتميز في القانون بخطأ اللي هو درجة ديالو كبيرة. لو كريم اللي هو كابيتال دابخي لو droit international على حسب القانون الدولي، ان كريم كابيتال doit être établi en raison d'un crime les crimes les plus graves. يعني تنقولوا ان كريم هو كابيتال فاش يكون فريمون النتائج ديالو يعني فظيعه جدا، وغالبا فاش نقولوا كريم كابيتال اول صوره تجينا في راس وهو جريمه قتل. في هذه الفقرة نكتشفوا ensemble توزيع ديال لي زيكزيكسيون بار بيي اي دون لي زاني. عدد من الناس يظنوا ان العامل الوحيد اللي يدفع القضاء انه يطبق اعدام على واحد المجرم هو ان ذاك المجرم قام بعملية القتل، وهذا غير صحيح. الوغ العامل الحقيقي في العالم هو تعريف ديال كل بلد والتمييز ديالو لهاد الجريمة قصوية او لا كريم كابيتال. الوغ غادي نكتشفوا انصومبل بعض الدول كيفاش يميزوا جريمه قصويه اللي تستحق عقوبه ديال الاعدام. الوغ كاين الجرائم اللي هما متفق عليهم بحال لو مورت او محاوله القتل بالنسبه لان بريزونيي اللي هو محكوم عليه يعني بالسجن المؤبد. هناك بالنسبه لليو اس اي ان لونليفمون ولا الخطف ديال الرئيس تتعد كجريمه قصويه وتتعاقب عليها القانون بالاعدام.
أو للعذاب ديال واحد الإنسان معين بواحد الطريقة معينة. لي بي ديموكراتيك اوسي تيظنوا كاملين او تيميزوا كاملين باردون ان الارهاب الخيانه او التحفيز للانتحار وهذه جريمه كبيره اللي تعاقب عليها القانون بالاعدام. تتبقى لاشين هي في القمه ديال البلدان اللي تطبقوا عدد كبير في العام ديال الاعدام، وهذا راجع لان عندهم واحد ليست طويله ديال لي كريم بما فيها التجاره الغير شرعيه ديال الاسلحه او لا يعني انتاج ديال ادويه يعني كي سون فو يعني مزيفين، وعاد بعض الاسباب اللي هما اقتصاديه وماليه. الوغ في هذا المبيان اسفلها تتبين على ان لاشين دائما في القمه، اللي في 2009 عندها بلوس كو 1000 اكزيكوسيون اللي خدينا en même temps la somme ديال les pays كاملين depuis des États-Unis jusqu'au Japon. alors نلقاو دو كاملين الجمع ديالهم est inférieur à le total des exécutions en 2009 par la Chine. Alors, mais au fil du temps, en 1995 à 2012, تلاحظوا ان كاينه واحد لا بيس ديال لا كادونس ديال لي زيكزيكسيون بار لي بيي، وهذا راجع لبزاف العوامل. جوج عوامل اللي هما رئيسيه، وهو ان كاين بزاف البلدان اللي عادوا النظر في الكريم كابيتال وحيدوا بزاف ديال الجرائم من الكريم كابيتال، وعامل اخر وهو ان بزاف البلدان تحولوا من بلد اللي تطبق الاعدام لبلد اللي هو ضد الاعدام، وهنا تسميهم لي بيي ابوليسيونيست. Même s'il y a une baisse au niveau de la courbe qui représente l'évolution des pays abolitionnistes dans le temps, le débat est toujours d'actualité entre les partisans et les opposants. Ces derniers justifient leur position sous plusieurs arguments. Et pour les arguments, il y en a beaucoup. Et lorsque je dis beaucoup, c'est beaucoup, beaucoup, beaucoup. Prenons quelques-uns. Premièrement, c'est injuste. غير معقول لأن هذه المسألة ça contrevient à la Déclaration universelle des droits de l'homme. يعني هذه المسألة أو la peine de mort هي ضد التقرير العالمي ديال حقوق الإنسان. غادي نشوفوا un échantillon d'articles tout à l'heure. Alors deuxièmement, c'est une غير إنساني لأن تسلب الإنسان الفرصة على أنه يتنادم مع الحال ويعترف لنا بشي أمور اللي كان دارهم اللي غادي تنفع القضاء يعني par ailleurs. Alors troisièmement, c'est inutile غير مفيد لأن بالنسبة للناس يتظنوا على أن هذا تيخفض من نسبة الإجرام، تبين على أن البلدان يطبقوا الإعدام مستوى الإجرام تيرتفع. Quatrièmement, c'est irrévocable. يعني ما ممكنناش نرجعوا للوراء لان لي زيرور جوديسيير كاينين تبينوا انهم كاينين في الوسط القضائي، وفاش يغلطوا في الاختيار ديال لا بيرسون صحيحه باش يطبقوا عليه الاعدام فما يمكنناش نعتذروا من العائله ديالو او لا نعوضوه بمبلغ المالي، لان هذه المسائل ما غاديش يعوضنا لا بيرسون بالخطا اللي عدمناه. Alors, cinquièmement, c'est arbitraire لأن الدولة تستعمل بعض الدول تستعملوا هذه لابين دو مور كوسيلة من أجل الحكمة الجيدة، فهذا ماشي طريقة باش يحكموا، واللي كانوا يحكموا ما غاديش يحكموا يعني والإنسان الحي الإنسان كوسيلة. Selon la Déclaration universelle des droits de l'homme, les articles que je vous ai choisis, il y en a deux. L'article 3, tout individu a le droit de vivre ou à la vie, à la liberté et à la sûreté de sa personne. كل إنسان عنده الحق في الحياة والحرية والحماية. L'article numéro 5, nul ne sera soumis à la torture. تسوى واحد ما يتخضع للعذاب ni à des peines للألم للتريتمون كرويل تصرفات يعني جد قاسية une غير إنسانية أو dégradant مدلة. Et selon le pacte international relatif aux droits civils et politiques على حسب الاتفاقية العالمية نسبة للحقوق المدنية والسياسية. Il y en a beaucoup d'articles. Je vous ai choisi l'article numéro 6. Le droit à la vie est inhérent à la personne humaine. الحق بالحياة خاص بالإنسان. Et ce droit doit être protégé par la loi. خاصو يتحمى من طرف القانون. Nul ne peut être arbitrairement privé de la vie. حتى واحد ما خاصو يتسلب ليه الحياة ديالو. Dans les pays où la peine de mort n'a pas été abolie, une sentence de mort ne peut être
prononcé que pour les crimes les plus graves. بالنسبة للبلدان يطبقوا مازال الإعدام، ما يطبق الإعدام الإنسان إلا بالنسبة للجرائم اللي تتحط في واحد النيفو يعني قصوي capital. Alors cette peine ne peut être appliquée qu'en vertu d'un jugement définitif rendu par un tribunal compétent. وهذا القانون ديال الإعدام ما يطبق إلا من طرف واحد المحكمة اللي تشهدوا عليها أنها عندها كفاءة عالية. غير هو باش نشهدوا ونعترفوا ونعطوا تقييم ديال ان واحد المحكمه عندها كفاءه عاليه هي نسبه لاي مقاييس. شكون اللي غيدير هاد ليفالواسيون، هاد التقييم كيفاش غادي اكزامينيو واحد المحكمه ونعلنوا على انها عندها كفاءه عاليه. بون برون اكزومبل ديال البلدان اللي هما تيطبقوا الاعدام، واش كاين عندهم نفس الكفاءه وكيفاش في سلم الكفاءه نحطوا كل واحد فيهم. دونك هذاك لا بيرس ديك المحكمه اللي جايه في الاسفل واش ممكن ناخذوا منها لا بين كابيتال. هذه المساله ديال هذا القانون فريمون il contredit beaucoup de choses. Alors venons-en maintenant parler des arguments qui sont pour la peine de mort. بالنسبه للبلدان اللي هما متفقين على ان لا بين دو مور خاصها تطبق تعلوا الموقف ديالهم. اولا alors ces questions de dissuasion يعني تدفع الانسان انه يتراجع من الموقف ديالو، يعني تيخلع الناس دو نوتر فاسون. دوزيامون سي اون بريفونسيون، يعني تيحمي الناس ان الامر يعاود يطرا من جديد. الوغ سي كريمينال نون با لو دروا دو فيفر، تيحاولوا هادشي تيقولوا هما لان تيحاولوا يحميوا الناس ضد المجرمين. Alors troisièmement, c'est une véritable justice. بالنسبة لهم هذا هو ce qu'on appelle العدالة، كيما إنسان قتل خاصه هو يطرا ليه نفس الحاجة. Alors من ناحية اقتصادية quatrièmement, cela coûte moins cher que l'emprisonnement à vie. اللي جينا نديرو في واحد في كفتين نقتلوا إنسان وأن الإنسان يبقى في السجن مدى الحياة، الوغ فهذا غادي يكلف السجن ومن بعد الدولة واحد الميزانية اللي كبيرة اللي شفنا عديد ديال السجناء في الدولة في معظم السجون. الوغ يستحسن ان نقتلو كومسا باش ما يشكلش كفاءة ما يشكلش تكلفة للدولة. الوغ cinquièmement, cela libère de l'espace dans les pénitentiaires. الوغ هذا تيخوي اماكن من اجل باش نحطوا يعني دوطخ بريزونيي هما باش يتحاكموا. سينون الا خلينا الناس كاملين امبريزوني افي والناس اللي غادي يتحاكموا من بعد فين نحطوهم ديجا تي لا كيسيون. دونك تعلوا هذه المساله بطريقه لوجيستيكيه. Alors في هذه الفقرة نكتشفوا انصومبل ما بين الأدباء المشهورين اللي قاموا بأعمال جد ذكية في إطار الانتقاد ديال الحكم بالإعدام. في القائمة ديال هاد الكتاب كاين فيكتور هوغو. Alors Victor Hugo non seulement il est connu aujourd'hui mais reconnu معترف به كune base et référence ديال les arguments contre la peine de mort في الدومين ديال la peine de mort معترف به aussi في d'autres choses. Alors Hugo est l'un des premiers à avoir essayé de sensibiliser ما بين الناس الأوائل اللي داروا عملية تحسيسية على cause بالموضوع abolitioniste يعني ضد الحكم بالإعدام par la voie littéraire بواحد الطريقة اللي هي أدبية. Avec son roman اللي عندنا في le programme Le dernier jour d'un condamné publié en 1829. Alors, un autre livre de Hugo paru 5 ans plus tard, c'est-à-dire le dernier jour condamné ما كانش هو الكتاب الأخير ديالو هو تيناقش الموضوع ديال la peine de mort. كان كتاب آخر اللي سميتو Claude Gueux. Alors, se fonde en partie sur des faits réels. يعني مقارنة مع le dernier jour condamné اللي تيدوينا بواحد الأحداث اللي هي ماشي حقيقية. Alors هذا الكتاب كان خاص لأنه في الأحداث ديالو كانوا واقعية. ومن غير هذا الكتاب هذا قام بواحد الخطاب امام الملء سورتو فاش نقول امام الملء ماشي في الشعب مي في واحد الاطار اللي هو سياسي في واحد الجمع سياسي لنا الوغ اللي تحت عنوان plaidoyer contre la peine de mort. C'était le discours qu'il prononce à l'Assemblée constituante le 15 septembre 1848. Alors الى جانب فيكتور هوغو كان واحد الشخص هو ما معروفش بزاف ولكن دار اعمال كبيره à la fois écrivain, philosophe, romancier, dramaturge et journaliste. Il s'agit de Albert Camus. Albert Camus من أصول جزائرية وخدا nationalité française وخدا جائزة نوبل في الأداب. En 1957, il publie l'essai Réflexion sur la guillotine qui sera repris dans l'ouvrage Réflexion sur la peine capitale par l'essai Réflexion sur la potence d'Arthur Koestler.
Alors, Arthur Koster, c'est un Anglais اللي خدا en même temps الكتاب ديال réflexion sur la guillotine ديال monsieur Albert Camus وحولوا ورجعوا en même temps تحت عنوان réflexion sur la peine capitale اللي من اللغة الإنجليزية تحول للغة فرنسية. Alors, Arthur Koster ماشي هو الوحيد اللي خدا كمرجع ألبير كاموس مي كان اوسي جون بلوش ميشيل اللي كتب بزاف الكتب ديالو هادو كاملين أدباء أغلبية ديالهم تيجمعهم لو جورناليزم. Peine de mort, encore une autre fois peine de mort. Voilà quand même peine de mort. Ok, d'accord, نحيدو peine de mort. On nous rapidement le dernier jour d'un condamné. Alors pour Victor Hugo كانوا عنده أي كاتب محفز اللي دفعوا أنه يكتب هذه الرواية. المحفزات يا إما تكونوا عوامل داخلية أو خارجية بالنسبة لنا. ناراتور بليتو لوتور كان عامل خارجي. الوغ هذا العامل كان واحد المشهد اللي حضر ليه فاش كان ان بوغو تيدهن هذاك لا غيوتين الاله باش الموس يهبط رابيدمون وتكون العمليه ديال الاعدام سهله بالنسبه لو بوغو بالنسبه لو كريمينال. الوغ الناس اللي كانوا دايرين بهذا المشهد هذا كانوا فرحانين ومستعدين يتفرجوا. لو ناراتور ديغوتي جاتو هذاك الموقف يعني خايب فقرر لو سوار ميم انه يمشي يكتب الروايه. هادشي علاش هذا النوع ديال لي زيفينمون اللي تيدفعوا الكتاب انهم يكتبوا تنسميو ان ايفينمون déclencheur de l'écriture. Alors indigné par ce que fait la société aux autres humains de sang-froid, le lendemain de sa traversée de l'hôtel de ville, où le bourreau graissait la guillotine pour une prévision d'une exécution le soir même que Victor Hugo se lance dans l'écriture. Alors, وهذا كان السبب والهدف ديالو c'est que la vision de Victor Hugo انطلاقا من الكتابة ديالو ديال Le Dernier Jour d'un Condamné constitue un plaidoyer politique pour l'abolition de la peine de mort. أن هذا الكتاب تيتعد على أنه دفاع انتقاد سياسي لواحد القانون اللي هو la peine de mort. Ceci dit, et pour renforcer sa position, Hugo décida de joindre l'opinion publique à sa cause. Hugo تقرر أنه يضم الرأي العام للإشكالية ديالو. Et كان تظن alors que la meilleure façon ou la solution pour revoir la loi en vue d'une abolition أنه باش تعيد نظر في القانون من أجل أنه يتحيد qui selon lui أن بالنسبة لي القانون il n'était pas fait ni pour assurer la justice ni l'ordre ni la sécurité nationale. alors تظن أن القانون هذا القانون بالضبط ديال لا بين دو مور ما تحقق لا عدالة لا أمن وطني لا نظام اللي هادو نورمالمون ما بين العوامل ديال القانون او الدوافع او المزايا ديال القانون. Alors de cette façon بهذه الطريقه sous la pression du peuple influencé par son roman à thèse بهذه الطريقه كان تتمنى ان فاش الشعب يتاثر بالروايه ديالو اللي هي من نوع روايه تطرح اشكاليه وتتعالج اشكاليه لوتوريتي بوبليك السلطه ديال الدوله تكون في وضعيه سيئه. en français كاين هاد لي فيغور دو سي qu'on appelle que l'autorité serait dans des beaux draps. Alors بغض النظر على الروايه اللي تحط في ليكزامان ريجيونال لا ستركتور البنيه ديال ليكزامان ريجيونال اللي دوت عليها في الفيديو السابق في السؤال الاول دائما تيكون فيه نفس المعلومات تطلب منا لوتور لو رومون لو جون اي لا دات دو باريسيون او بوبليكاسيون. بالنسبه للوكا ديال Le Dernier Jour d'un Condamné l'auteur c'est normalement c'est Victor Hugo, le roman Le Dernier Jour d'un Condamné, le genre roman à thèse et la date de parution اللي خاصنا نكتبو هو سكي اون غرا اللي هي 1829 كانت اول تاريخ النشر ديال الروايه ديالو اللي ما كتبش فيه الاسم ديالو وبقاو كيكو انفورماسيون امبيغو ما واضحينش فتعرض للانتقادات ديال الصحافه وبالتالي اضطر انه يدير واحد لا بوبليكاسيون ديال نفس الروايه ديال لو ديرنج كونداني ويزيد في الاول اون بريفاس اللي غادي يجاوب فيها على الانتقادات ديال الصحافه وثاني حاجه يكتب فيها الاسم ديالو والنسب ديالو. الوغ كملخص عام للروايه باش نطلقوا انطلاقه جيده افيك دي بون باز. الوغ دون زان كادر باتيتيك في واحد الاطار سرد اللي هو تيثير شفقه الراوي الكاتب ديالنا تيدوي لنا على واحد 3 المحطات غيدوز منهم الراوي اللي هو الشخصيه الرئيسيه. Alors en passant par la prison, المحطة الأولى يدوز من la prison, يدوز la conciergerie ومن بعد يدوز l'hôtel de ville. Le narrateur a été reconnu coupable. Alors على حسب المحكمة ميزات الجريمة ديالو بجريمة كابيتال، هادشي شفناه في la peine capitale. Et qui est un personnage fictif اللي هو شخصية موحي الخيال que Victor Hugo avait choisi d'eختارو pour incarner باش يجسد
جميع les souffrances qui peuvent subir un condamné à mort. جميع المعاناة اللي غادي يتعرض ليها واحد الإنسان محكوم عليه بالإعدام. Le narrateur écrit son vécu pendant toute l'œuvre. وتيكتب شنو طرا ليه في الرواية كاملة pour deux raisons. Pour se distraire باش يرفع على راسو et souligner sa torture morale باش يجسد aussi العذاب اللي تيمر عليه الذهني. Son texte prend des formes variées وتياخذ داك النص يعني مجملا تاخذ الروايه شكل يا اما جورنال انتيم بعض الناس وتيقول لنا يا اما تاخذ كدي ميموار لي ميموار هما الانسان تيعاود على راسو وفي نفس الوقت تعطي الراي ديالو وتنتقد بعض الامور او تقرير. دوبي لاغي تيعاود هاد المسائل تيدير هاد العمليه من انطلاقا من الحكم ديالو بالاعدام. فيت اتونسيون ان لاغي ماشي هي اريتي سا فيا با دو فيرب اريتي مي لاغي في القانون وهو حكم. انطلاقا من الحكم ديال المحكمه بالاعدام حتى التطبيق ديال الاعدام على الناراتور. لو ناراتور الاشكال ديال لي شابيتر ديالهم تياخذوا اشكال مختلفه. طونطو تارة تياخذوا الشكل ديال النص سردي، طونطو ديسكريبتيف تارة اخرى وصفي، او طونطو ارغومونتاتيف اللي هو حجاجي. وحجاجي تيناقش واحد الموضوع مع راسو سكون ابل ان مونولوج انترن. الوغ من بعد ما شفنا الريزومي ديال الروايه جات الوقيته باش نشوفوا كيفاش هاد الروايه تتطور من لو شابيت نيميرو 1 شابيت نيميرو 49. فاش نشوفوا لو نومبر دو شابيتر جميع التلاميذ او الاغلبيه ديالهم تيتخلعوا تيقولوا ان الروايه كبيره ما غاديش نعرف كيفاش نتعامل معها. انتبه معايا مزيان سي فوبلي لان دابا غادي نشوفوا واحد الطريقه جد سهله كيفاش نقدروا نتعاملوا مع هاد الروايه رغم انها تتبان طويله. الوغ الروايه تتالف من ثلاثه الاماكن المحطات اللي غادي يوزع لهم الراوي اللي هي بيسيتر لا كونسيرجوري اي لوتيل دو فيل. بون بين قوسين بيسيتر تتلعب الدور اوجوردي ديال واحد المستشفى ان اوبيتال. الوغ ولكن شحال هادي لو ناراتور كان وصفها لنا على اساس انها اون بريزون. الوغ لا كونسيرجوري هي عباره عن ان بالي دو جوستيس يعني محكمه، اي لوتيل دو فيل عباره على اوجوردي ان اون ميري او لا مقاطعه تدير شؤون ديال المدينه. الوغ هادو هما المحطات اللي غادي يدوز عليهم. تلاحظوا ان لوتيل دو فيل قدام واحد الساحه، هذيك الساحه à l'époque كانت تسمى لا بلاس دو غريف مي aujourd'hui ça s'appelle la place de l'hôtel de ville اللي aujourd'hui ولات منطقه سياحيه الوغ كو شحال هادي كانت منطقه اللي الناس تيحضروا ليها باش يشهدوا اعدام ديال على واحد المجرم. الوغ نبداو بيسيتر. شنو كل محطه تيدوز تيكون فيها لو ناراتور الا كان واحد الشيء اللي هو محفز او دافع. بالنسبه لبيسيتر اللي خلى لو ناراتور انه يجي بيسيتر سي دو شوز. اول دار واحد العمليه اجرام اللي ما معروفش شنو نوعيه الاجرام وشفنا ان لو كريم كابيتال انواع. ثاني حاجه انه طلب انه يتعيد نظر في القضيه ديالو وهذه مسطره تسمى لو بورفو اون كاساسيون. المده ديال باش يخرج الجواب ديال اعاده النظر في القضيه ديالو المده ديال هذه 6 اسابيع. الوغ جا البيسيتر باش يتسنى 6 اسابيع. الوغ شابيت نيميرو 1 شابيت نيميرو 21 الناراتور تيسرد لينا تيوصف وتيدوي مع راسو بخصوص مواضيع بزاف انتظارا على ما يجي هذاك لا ريبونس اللي غادي تجي في شابيت نيميرو 21. هادشي علاش درنا ان après avoir été condamné à mort et transféré à Bicêtre pour attendre le résultat de son pourvoi en cassation, le narrateur décrit, raconte et fait un monologue interne depuis sa cellule من الزنزانه ديالو على بزاف د الحوايج. السوفي تعرف الكلمه المفتاح في كل شابيتر ودير قبل منها. Le narrateur décrit quelque chose, le narrateur raconte quelque chose et le narrateur fait un monologue interne par rapport à quelque chose. وبهالطريقه انت درتي ان بوتي ريزومي او الفكره عامه على الروايه اللي غتعاونك باش دير une bonne situation de passage. ندوزو لا كونسيرجوري. الوغ في شابيت نيميرو 21 فاش ترفض ليه لو بورفو اون كاساسيون صافتوه لا كونسيرجوري اي دوبي لا كونسيرجوري ولا من المحكمه في واحد الزنزانه. Le narrateur تيوصف تيعاود وتيد un monologue interne. Donc on peut dire depuis n'importe quel chapitre من 22 ل 46 أن le narrateur décrit, raconte et fait un monologue interne. يكفي أنك تعرف في ذيك القطعة الكلمة المفتاح علاش يعاود أو لا شنو تيوصف أو لا شنو الأمر اللي تيناقشوا وبالتالي أنت درتي une très bonne une idée principale ou la résumé. Alors le pouvoir en cassation ayant été rejeté, le narrateur a été transféré à la conciergerie pour attendre l'heure de l'exécution. Et depuis son cachot, le narrateur décrit, raconte et fait un monologue interne.
احنا شفنا دابا بيساتر لا كونسيرجوري جيسبر كو سي كلير ندوزو دابا لوتيل دو فيل الوغ فاش وصلت الساعه ديالو باش يدير او ميم طون يمشي باش يتعدم le narrateur a été transféré à la place de grève المكان تشوفوا قدامكم alors voilà غير وصل تما شاف لا غيوتين قال لهم بغيت نكتب اخر رغبات ديالي فجابوه لوتيل دو فيل لهذيك المقاطعه alors من ديك المقاطعه نقدروا نقولوا ان ملي شابيت نيميرو 48 et 49 راكاين في المقاطعه alors après son transfert à la place de grève le narrateur ayant peur demande d'écrire ses dernières volontés alors le dernière volonté voilà كتبهم l'hôtel de ville on les volontés depuis ce dernier les volontés de ville elle raconte comment s'est passé son transfert et décrit la toilette pardon ainsi que autre chose dernier نشوفوهم ان شاء الله من بعد لاحظوا ان كاين واحد القفزه نوعيه من شابيت نيميرو 46 et 48 اللي هو شابيت نيميرو 47 شابيت نيميرو 47 اللي شفتوه مزيان انه عباره اون نوت يعني ملاحظه ديال ليديتور الشخص الايماجينير اللي نشر الروايه ديال الناراتور بين قوسين على اساس ان الناراتور هو اللي كتب الروايه الوغ كو سني با لو كا سي فيكتور هوغو هادشي علاش 47 كشابيتر فونتوم كو جو لابيل خرجته من الاماكن حيت ما معروفش ما كاينش شي انديس ان فريمون كتبوا هذاك ليديتور من comment dirais-je من هاد لي 3 lieux يكون كتبوا من دار النشر سي pourquoi je l'ai mis en même temps du côté. Avant de passer au résumé dès le dernier jour d'un condamné, j'aimerais bien souligner un point important. Les résumés ne remplacent et ne remplaceront jamais la lecture de l'œuvre. Ceci est dit, le rôle des résumés, الدور ديالهم هو فقط انهم يبسطوا لنا الروايه وتتحيد داك لومبيغويتي داك الغموض اللي تدور على الروايه سورتو تنسمعوا بزاف ديال الضوضاء ان الروايه غير واضحه الروايه صعيبه الروايه طويله بزاف دونك هادو تيخليونا فقط يسمحوا لنا ان نتعرفوا على الاحداث الروايه بواحد الطريقه يعني مبسطه ومختصره غير هو ما عمرهم لا غادي يعوضوا لنا كما قلت لا ليكتور لان لا ليكتور تستافدوا منها لو ستيل يعني الاسلوب ديال التعبير ديالكم غادي يكون مختلف على كل واحد سي فري عندكم نفس لانفورماسيون ولكن الاسلوب ديال التعبير على لا ميم انفورماسيون غيكون تيختلف من شخص لاخر وهذا تيكون راجع للقراءه ديالو والمطالعه ديالو والخيال ديالو الوغ غادي نحاولوا نتناولوا لا بارتي ديال لي ريزومي ونحاول نركز على لو فيت اني نتعلموا اننا نديروا واحد لي ريزومي هما efficace يعني تيتوشيو لو سوجي او لو مو كلي اكزاكتومون ديال شاك شابيتر et non pas de parler de façon quantitative يعني ما نديروش بطريقه كميه ولكن نديرو بطريقه مختصره وفيها فائده على بركه الله. الوغ لي ريزومي يكونوا مقسمين ثلاثه ديال الاشكال. الشكل الاول هو موجه للديبيتون المبتدئين، الثاني الناس لي مويان، والثالث اون نوار اللي هو لي ريزومي شابيتر. بالنسبه للشكل الاول ديال الريزومي ممكن واحد يبدا به اللي عنده مستوى يعني مبتدئ في الروايه وشويه في اللغه الفرنسيه، المستوى يعني ديبيتون. الوغ يكفي انه يعرف ان كل شابيتر شنو النوعيه ديال النص ديالو، يعني واش هو سردي تيحكي شي قصه، واش هو وصف عباره عن وصف او لا هو عن حوار ذاتي بخصوص واحد الموضوع، ويعرف اللي كان تيوصف اش تيوصف، اللي كان تيعاود شنو تيعاود، اللي كان تيدوي بمونولوج انترن علاش يدوي، على شنو تيناقش. Alors par la suite بالنسبه لو نيفو موين، التلاميذ اللي هما موين دونك يحبذ انهم يوليو يعطيو تكون عندهم قدره il doit être en mesure de donner une idée principale, une phrase claire qui vraiment il parle de tout. Alors par la suite le niveau تاني اللي هو avancé ou le pardon هو المستوى اللي ممكن يعطي un résumé bien fait, d'accord, en termes de quantité. واحد المارياج ما بين لا كونتيتي وما بين لا كاليتي تكون assez importante. Alors نبداو على بركة الله بالنسبة للشابيت نيميرو 1. Alors dans le chapitre numéro 1, c'est un chapitre qui est narratif qui raconte son passé, et le 2 il décrit les souffrances اللي جات من الفكرة ديال la peine de mort qui le fait souffrir, et puis un monologue interne, واحد الحوار ذاتي اللي يتساءل تيدير مفارقة أو مقارنة ما بين son passé là où il était libre كان حر قبل من الإعدام قبل من الحكم بالإعدام
par la suite le présent aujourd'hui qui est captif doublement physiquement dans un cachot et moralement ذهنيا محتجز في الفكرة وجسميا في le cachot. Alors لاحظوا معايا شنو درنا بالنسبة للنيفو moyen en marron. Le narrateur fait un monologue interne où il présente la différence entre son passé et son présent. Donc les questions par rapport au présent et le passé, comment était en passé libre, comment était en présent, ou bien comment il est maintenant en présent. Au présent, pardon, il est captif physiquement dans un cachot et moralement dans l'idée de la condamnation à mort. Alors, encore Salissa, depuis son cachot, à Bicêtre, le narrateur raconte son passé, là où il était libre, avant qu'il soit condamné à mort. Or, au présent, Halien, il est emprisonné physiquement dans un cachot et moralement dans l'idée de condamner à mort. Et décrit horriblement cette idée qui lui empoisonne la vie. Alors ça, c'était le chapitre numéro 1. Passons au chapitre numéro 2, le narrateur كيفاش داز المحاكمة ديالو في المحكمة أول مرة قبل ما يسمع الإعدام الحكم بالإعدام ومن بعد ما سمع الإعدام. هادشي علاش درنا أن la proclamation هي المحاكمة. Alors c'est un chapitre au grosso modo narratif et descriptif تيوصف لنا لا جورني كيفاش كانت قاعة الجلسات والمشاعر ديالو. Et puis غادي يدير لنا un sorte de monologue interne par rapport للناس اللي تيتعاملوا بهذيك لا جورني انهم عاديين ما غادي يقولوا حتى شي حاجه خايبه الوغ كو مجرين ليه شي حاجه اللي هي تدمر ليه الحياه ديالو. Alors, le narrateur raconte comment s'est passée sa proclamation, les muhakama, à la peine capitale, et décrit ses sentiments avant et après le verdict. Le verdict est le hukm. Alors, et puis en résumé, depuis son cachot à Bicêtre, le narrateur se rappelle comment a été passée sa proclamation à la peine capitale, en relatant comment il avait passé les 3 jours avant. Le narrateur souligne le sang-froid d'une société prête de le condamner ou de condamner une personne et décrivait le changement de ses sentiments sur le monde allant d'une personne ayant l'espoir il a la personne désespérée et après le verdict des experts. Alors dans le chapitre numéro 3, le narrateur tellement il est torturé par l'idée, peut-être عندو l'idée قال احسن طريقه ونحاول نعرف نتعايش معاه باش نتعايش معاه نشوف شنو الحاجه اللي زوينه في هذا l'idée de la peine de mort ou l'idée de la mort. Alors عطا جوج الحوايج c'est descriptif par rapport les conditions de vie توصف لنا الظروف ديال المعيشه ديالو ان النهار عنده دائما مظلم ان الماكله سيئه والناس اللي كاينين في لا بريزون يعني من ناحيه انتليكتويل ثقافيا ما يمكنش انك تعيش معهم هذه من ناحيه. وفي المونولوج انترن تعطيك راسو واحد جوج اسباب اللي تيخليو انه يقتنع بالوضعيه اللي فيه. Alors torturé par l'idée de la mort, le narrateur fait un monologue interne où il se donne des excuses hardes pour l'accepter. Le condamné de cette façon à mort présente 2 prétextes. Les gens sont tous condamnés à mort, تيقول لنا كل شيء محكوم عليه بالاعدام هذه قانون الالهي c'est une loi divine. Donc son cas n'est pas une exception mais هو هذه مطلقه خاصه. En outre, quoi qu'il reste en prison, les conditions sont défavorables, nourriture, niveau intellectuel des prisonniers et personnel, et ainsi de suite. Alors, les chapitres suivants, on a 4, 5, 6. Les 2 premiers sont à la fois narratifs et descriptifs, alors que pour le chapitre numéro 6, il s'agit d'un monologue interne, elle a les raisons d'écriture. بالنسبه للشابيت نيميرو 4 لو ناراتور بحال اللي تيكمل لنا القصه اللي عاودينا في الشابيت نيميرو 2 يعني في المحاكمه ديالو فاش حكموه بالاعدام ركبوه في واحد السياره وفي شابيت نيميرو 2 سالا. في الشابيت نيميرو 4 تيكمل لنا القصه في ديك السياره فاش ركب فيها وغادي في الطريق غادي وجهه لبيسيتر توصفنا بيسيتر دو لوان عن بعد ديال بحال ان شاتو دو روا وعن قرب بحال كوخ يعني بحال بنايه قديمه. Alors, il est à la fois narratif, le transfert à Bicêtre, et descriptif de Bicêtre, de loin et de près. Tout à l'heure. Alors, le narrateur relate son transfert du tribunal à Bicêtre en donnant sa première impression de loin et de près sur quoi? Bien sûr, sur Bicêtre. Depuis sa cellule, le narrateur raconte qu'au moment de son transfert à Bicêtre, depuis la voiture, Bicêtre ressemblait de loin à un château de roi et de près à une masure. Chapitre numéro 5 تكملنا الحكايه او لا فوالا سرد ديال شنو وقع فين وصل لبيسيتر. الوغ هنا تعاودنا كيفاش تستقبل كيفاش تعاملوا معاه في البدايه ومن بعد وصف لنا الامتيازات اللي خدا و واحد اللغه اللي تعلم.
Alors le narrateur, comme idée principale, raconte dès son arrivée à Bicêtre comment il était accueilli, traité, كيفاش تعاملوا معاه au début تعاملوا معاه مزيان, après عنفوه, les faveurs reçues, الامتيازات اللي عطاوه, لقيت انه كانت تدوي بعض كلمات اون لاتان, انه تبين على انه عنده واحد المستوى ثقافي وانه عنده اخلاق عاليه, اي لارغو والكلمات او اللغه اللي تعلمها مع les autres prisonniers. Alors, comme résumé, le narrateur a été mal accueilli, bien traité au début, mais brutalisé par la suite, comme les autres détenus. Et après, il a reçu des faveurs, les hommes des plumes, l'encre, le papier, l'oraق, et la lampe de nuit, l'amba, alors, disparition de la camisole, alors اللي تتشل الحركه ديال اليدين comme ça باش الواحد ما يمشيش يدير شي عمليه انتحاريه ولا شي عمل سيء, et a eu la possibilité de sortir au préau chaque dimanche, وعطاو الفرصه انه يخرج للساحه كل يوم احد. تما فاش تلاقى مع لي بريزونيي من بعد لا ميس بيان سور تيخرجوا. لا ميس هي بحال صلاه الجمعه, غير بور نو صلاه الجماعه دينيه ليوم الجمعه, وبالنسبه لي كريتيان سي لو ديمونش. Alors, هنا تعلم قلنا il a appris le langage des prisonniers اللي هو لارغو, هما كلمات بالفرنسيه ولكن المعنى ديالهم مختلف على الكلمات اللي تتقراهم. genre par exemple il y a du résiné sur les trimards, ماشي لا ريزيني من العنب, alors mais هو المعنى ديالو هو le son sur le chemin. Alors, chapitre numéro 6, c'est un monologue interne, là où il nous explique les raisons d'écriture. Alors, il y en a deux. Alors, comme idée principale, le narrateur fait un monologue interne où il présente les raisons d'écriture. D'abord, pour se distraire, Bachir Fahel Rasso, ou Tanien, pour donner une leçon aux grands décideurs et les juges. Alors, comme résumé, vu que tout est monotone, autour du condamné, elle décide alors d'écrire son journal des souffrances pour deux raisons, pour se distraire et pour les autres. Les autres, jamais fait بطريقة غير مباشرة, les prochains condamnés باش يحاولوا يعتقهم, يعني تتمنى أن يعتقهم, et les juges les grands décideurs. Alors, تعطي comme une sensibilisation عملية تحسيسية et un enseignement sur la souffrance morale, تبرهن لهم على أن المعاناة الذهنية تكون صعيبة parfois من المعاناة الجسمية. Alors qu'un condamné subit avant son exécution qui dépasse largement la souffrance physique. Alors, bon, pour les chapitres 7, 8, 9, alors ce sont des chapitres Léoma Céline. بالنسبة chapitre numéro 7, le narrateur tellement doit chapitre numéro 6 تدافع وتحاول يوجد les juges باش ما يحكموش rapidement les prisonniers condamnés à mort, alors les criminels qui ont fait des crimes capitaux. Alors هنا تتندم مع الحال وتتساءل علاش هو تيفكر في الناس وخاصو بالاحرى يفكر في راسو. Alors chapitre numéro 8 le narrateur تيعاود لينا على وتوصف لينا لو بروسيسوس ديال لو بورفو اون كاساسيون, كيفاش دوز ديك المسطره ديال اعاده النظر في القضيه ديالو, وتدوي لنا بواحد الطريقه غير مباشره على ان الناس المعنيين بالامر او الناس اللي تيديروا هذا العمل ما تيديوهش يعني باحترافيه يعني بصدق. Alors chapitre numéro 9, le narrateur تيدير un monologue interne اللي توصف لنا فيه à la fois وتيقدم لنا فيه العائله ديالو و il s'inquiète là surtout على بنته ماري qui a 3 ans. Alors فهذا c'est un monologue interne, c'est pourquoi تيحط بطريقه غير مباشره واحد انواع ديال التانيب تيحاول يأنب فيه يعني لي غران ديسيدور ان بسبب ديالكم انا مستعد ان نتعاقب, ولكن بسببكم غادي يكونوا تاثيرات جانبيه ونتائج سيئه على الاسر ديال ان كونداني ا مور quelconque. Alors commençons par le chapitre numéro 7. Alors c'est un monologue interne qui sauver. Il se pose la question de qui. Le narrateur regrette d'avoir pensé sauver les autres et décide de penser à lui-même. Alors le condamné à mort pense de ne plus écrire pour convaincre les grands décideurs et sauver les prochains condamnés, mais de s'intéresser à lui-même seulement. Chapitre numéro 8, le narrateur fait un texte, écrit un texte à la fois narratif et descriptif par rapport au pouvoir en cassation. Le narrateur décrit le pouvoir en cassation et compte le temps qui lui reste à vivre. تيحسبنا شحال بقى الوقت, خاف فاش يحسب لقى en grosso modo باقي ليه 1-2 jours maximum. Alors le condamné raconte le déroulement de la procédure de pouvoir en cassation. توصف لنا وتعاود لنا على كيفاش السيروره ديال هاد لا بروسيدور. تيبدا
من 3 ايام تدوز لنا par la suite 8 ايام جوج ديال les 15 jours de 15 jours et puis à la fin 3 jours 1 jour. Alors, du pouvoir en cassation, en signalant le nombre de rejets. Alors, حددنا أن les rejets رفض ديال هاد الأنواع ديال المسطرات يكون بكثرة et précise sa durée totale اللي هي 6 semaines et combien il lui reste avant de recevoir la réponse de rejet qui peut être un jour. بالنسبة لي, il n'ose pas compter. Chapitre numéro 9, c'est un monologue, le narrateur Tidouilna à l'avenir de sa famille et décrit sa fille Marie. Alors le narrateur fait son testament au grand décideur sur l'avenir de sa famille et s'inquiète sur sa fille Marie. Alors le narrateur, plutôt convaincu de sa mort, de celle de ses proches, ça veut dire sa mère et sa femme, après, mais le narrateur s'inquiète surtout pour l'avenir de sa fille Marie qui n'a que 3 ans et qui va rester sans protection et sans ressources. Alors, les chapitres 10, 11, 12 sont très simples. La description. Le chapitre numéro 10, le narrateur décrit la cellule. La superficie ديالها المساحه ديالها شنو الاشياء اللي تتكون لا سيلول او الزنزانه ومن بعد تيخرج من الزنزانه ماشي هو شخصيا من الوصف ديالو تيخرج وتيوصف لنا لو كولوار يعني فوالا اي لي سيلول اللي كاينين حداه. في شابيت نيميرو 11 لو ناراتور ما تيجيش ناعس تيفيق بالليل و تيشد اللامبه ديالو تيدور على الحيوطه اللي ديال الجدران ديال الزنزانه وتبدا يوصف لنا شنو هما الكتابات اللي خلاوهم لي زوتر كونداني قبل منه. اي لو شابيت نيميرو 12 لو ناراتور توقف على واحد 5 ديال اخطر المجرمين اللي دوزو من نفس الزنزانه اللي تلقى الاسماء ديالهم واضحه في واحد الزاويه ديال الجدار اللي هما دوتان بولان كاستان جون مارتان اي بابافوان. الوغ فوالا هو تيوصف لنا تعاود لنا شنو داروا هاد كاعمال اجراميه هاد 5 ديال المجرمين وتتظاهر ليه ان الارواح ديالهم بانوا ليه. فهنايا حس بواحد الخوف كبير مي اوروزمون على فان لقى فقط هذاك غير مخيل ديالو اللي لعبات ليه يعني voilà qui lui a joué un tour. Passons au chapitre numéro 10. Il est à la fois descriptif, d'accord, et qu'est-ce qu'il nous décrit? Il décrit sa cellule et son entourage. L'entourage ديالها تتألف من 6 ديال الزنزانات، 3 زنزانات خاصين بلي زوتر كونداني à mort et 3 زنزانات خاصين بالناس اللي تيديروا اعمال الشغب sont des forçats وتتعاقبوا على اساس سجن انفرادي. Alors le condamné décrit son cachot, superficie, mur, porte, dortoir, les مكان ديال النوم ديالو اللي هو عبارة عن تبن, puis passe à décrire le couloir et les cellules voisines. Dans le chapitre numéro 11, c'est un chapitre descriptif. Qu'est-ce qu'il décrit? Les traces laissées par les autres, les anciens hôtes. Le narrateur décrit et traduit les inscriptions laissées au mur par les condamnés à mort avant lui. Ainsi, le narrateur ou bien le condamné à mort ayant perdu le sommeil décide de faire promener Salon pour lire les images, inscriptions laissées par les autres détenus. Soulagé de ne pas être le seul à souffrir de l'idée de sa condamnation à mort, il tombe à la fin sur l'image épouvantable de la guillotine. في الاخر تطيح في الصوره لقاها مرسومه ديال لا guillotine في الحيط. هذا شكلت ليه الروم. chapitre numéro 12. Le narrateur يعاود لنا القصص ديال هاد les 5 pires criminels. 5 المجرمين. Alors le narrateur racontant les crimes des 5 pires criminels terrorisés, il fait d'eux des hallucinations épouvantables. Alors, en poursuivant sa lecture murale, le condamné à mort tombe sur les prénoms des 5 criminels déjà exécutés. Le narrateur décrit sa peur d'avoir imaginé leurs fantômes. تظهروا ليه كأشباح. Alors passons au chapitre 13, 14, 15. Alors pour les chapitres 13, 14, 15 كاين عندهم واحد الرابط. أول رابط وهو السببي. alors اللي يدفع لو ناراتور أنه يتنقل ما بين هاد ويدوي في هاد المواضيع هو واحد الحدث اللي طرا في شابيت نيميرو 13. alors في الشابيت نيميرو 13 لو ناراتور كيسمع بواحد الضوضاء كاينه في السجن غير معتاده فاش يسول واحد الحارس تيقول ليه ان اليوم غادي يمشيو ويدار واحد العرض لواحد لي بريزونيي محكوم عليهم بالاعمال شاقه سو سون دي فورسا. الوغ اللي بغيتي تشاهد العرض غتمشي لواحد الزنزانه ومن ديك الزنزانه ممكن تشاهد داك العرض. الوغ فين مشى لتما داك العرض وشاف وتاسف من المنظر لان الانسانيه تتهان بواحد الطريقه خايبه. الناراتور اول حاجه
تفضل انه يموت 100 ولا 1000 مره على انه يتهان بهذيك الطريقه. الوغ في واحد الوقيته تيتبدل من متفرج للفرجه، الناس يبداو يتفرجوا فيه وتيبدا يتخلع من ذاك الموقف لان كلشي تيدوي معاه، يغمى عليه، تيمشي شابيت نيميرو 14 المكان ديالو هو لانفيرموري، غرفه ديال التمريض، تيوصف لنا الغرفه ديال التمريض وتيكمل لنا القصه كيفاش دز هذيك المرحله ديال لي بريباراتيف ديال بلوتو لو ديبار ديال لي فورسا. غادي يمشيو بواحد المده ديال 25 يوم ديال اعمال الشاقه في واحد المدينه سميتها تولون. الوغ في الشابيت نيميرو 15 غادي يرجع للغرفه ديال الزنزانه ديالو، ومن الزنزانه غيتندم مع الحال علاش ما هربش فاش كان في الغرفه ديال التمريض، وتبدا يتمنى ان يكون عنده عفو. ولكن ما يمكنش يدور العفو لان العفو تيدار قبل ما يتحكم عليك المحكمه، اون فوا تتحكم عليك المحكمه بالنسبه ليه كما شرح سي امبوسيبل. Alors passons au chapitre numéro 13. C'est à la fois narratif parce qu'on parle, on raconte ce qui se passe au niveau de ferrage des forçats, et descriptif par rapport aux sentiments et les scènes aussi. Le narrateur raconte et décrit le jour des préparatifs de départ des forçats pour Toulon. Depuis son cachot, le narrateur raconte qu'il a été transféré sur une autre cellule, pour suivre l'événement du jour. Alors les préparatifs, les préparatifs des forçats pour le bagne de Toulon. وهذه بريباراتيف فيهم ثلاثه المراحل. المرحله الاولى هو فيزيت دي ميدسان، تيقلبوهم اطباء باش يشوفوا واش عندهم قدره على انهم يديروا هذيك الاعمال الشاقه. ثاني حاجه لي جيوليي، وثالث حاجه لي فيراج، عمليه دي فيراج يديروا لهم السلاسل باش ما يهربوش. الوغ لو ناراتور لي جيولي بار اونتر غيومي هما الحراس. الوغ لو ناراتور indigné de passer d'un spectateur à un spectacle s'est évanoui à la fin du chapitre. Chapitre numéro 14, le narrateur توصف لنا depuis l'infirmerie, توصف l'infirmerie ومنها توصف لنا الديبار انهم ماشيين. Alors transféré à l'infirmerie, le narrateur l'a décrit, توصفها et continue son récit du départ des forçats. Alors le narrateur transféré à l'infirmerie l'a décrit péjorativement, توصفها لنا بواحد الطريقه سيئه، يعني النيفو ديال الغطاء ديالها ايتترا، انه تيقول الغطاء مثقوب ولا يعني السرير اللي فيه توصفه بواحد الطريقه خايبه. Et au moment où il souhaitait dormir, il est réveillé فيقاتو يعني لو بروي ضجيج ديال 5 ديال العربات كانوا محملين بلي فورسا، يعني الناس محكومين بالاعمال الشاقه voilà qui escortaient les galériens. Les galériens ce sont des synonymes ديال لي فورسا. المده قلنا ديال هذاك الاعمال الشاقه هو 25 jours de bagne. chapitre numéro 15 c'est un monologue interne اللي تيتسائل لنا على مسألة possibilité أنه يحصل على la grâce. Alors retourné à son cachot, le narrateur espère avoir la grâce, mais désespérément, il retombe à l'idée d'être condamné. Alors en résumé, le condamné regrette de ne pas avoir pu s'évader lorsqu'il était à l'infirmerie et pense à la grâce si seulement son procès n'avait pas été clôturé. Maintenant, il pense que c'est trop tard. Alors pour les chapitres 16, 17 et 18 sont tous des chapitres narratifs. Alors dans le chapitre numéro 16 الراوي تيعاود لينا على انه فاش كان في الانفيرموري قبل ما يرجع يعني لا سيلول. الوغ سمع واحد الاغنيه بصوت ديال فتاه اللي في عمرها 15 عام، عجبته الاغنيه في الاول ولكن فاش ركز في الكلمات لقاهم كلمات مرعبه، حيت تعاود داك الكلمه ديال الاغنيه على القصه ديال واحد الانسان اللي تحكم عليه بالاعدام بالخطا، والزوجه ديالو فاش مشات تنادي الملك باش طلب منه العفو وعدها في عوض من العفو الملكي وعدها بالاعدام. Alors chapitre numéro 17 هو نوع من الحكي ديال الخطط الهروب ديالو. غير هو هذا الحكي ما نقدرش نقول ليه حكي اون ناراسيون، حيت الناراسيون دائما تستعمل في لو باسي. فاش نبغيو نستعملوا اون ناراسيون في الفوتور يعني تعطي لو بلان ديال اللي غادي دير باغ اكزومبل شي حاجه في المستقبل الاسبوع المقبل او العام المقبل او السنتين اللي جايين من بعد، تتسمى هذا ان ستيل بروسكريبتيف. الوغ تعاودنا على لو بلان ديفازيون كيفاش يهرب. الشابيت نيميرو 18 الناراتور تيستقبل لا فيزيت زياره ديال واحد الحارس ديال السجن. الحارس ديال السجن تيسول واحد السؤال مرعب بالنسبه للناس اللي هما محكوم عليهم بالاعدام. اي حارس يجي عندهم يقول لهم شنو بغيتو تاكلوا، هاد الطلب ما تيفرحش لان الطلب وهذا الحق تيتعطى لو ديرني جور ديال ان كونداني، النهار الاخر ديال واحد لو كونداني تتعطى ليه الفرصه انه الحريه انه فقط يطلب شنو وجبه اللي بغى ياكل. Alors chapitre numéro 16 narratif. Le narrateur raconte qu'il avait écouté une chanson à la fois douce et horrible. Alors, comme résumé, durant les heures passées à l'infirmerie,
Eh bien, le condamné avait entendu une chanson sur la belle voix d'une jeune fille de 15 ans. Mais lorsqu'il avait essayé de se concentrer sur les paroles, de 1 اولا ils étaient argotiques كانوا مكتوبين بواحد اللغه هذيك الاغنيه اسمع اللي هي اللغه ديال السجناء سي ان بو بيزار اللغه ممكن تلقاو الشرح ديالها نخليكم في الرابط ديال واحد الديكسيونير دي تيرم ارغوتيك ديال مسيو فيدوك. Alors, et de deux, كلمات monstrueuses, car cela lui rappelle la mort. دائما أي حاجة تلقاها في السجن يلا تتبان ليه زوينة، et ben تلقى الداخل منها تتفكروا بلا condamnation à mort. Chapitre numéro 17, هو اللي فيه le plan ديال l'évasion. Le narrateur raconte comment il serait son évasion كيفاش تكون خطط الهروب ديالو. Le condamné à mort projette تتوقع de s'évader et trace le chemin par où il devrait passer, mais malheureux rêveur et découvre qu'il va être arrêté car il n'aura pas de passeport. ما يكونش عنده قلنا بطاقة هوية أو le passeport. Le chapitre numéro 18 هو le chapitre vexant pour le narrateur parce que le narrateur se demande si la visite يتسأل واش الزيارة ديال هذاك الكيشوتيي reçu n'annoncera pas ما غاديش تعلن من بعد على la mort ديالو le jour même في نفس النهار. Alors, le condamné à mort reçoit une visite du guichetier qui lui demande ce qu'il désirait à manger. Le narrateur se demande si le jour d'exécution est arrivé. Alors, pour les 3 derniers chapitres, بالنسبة للمحطة الأولى ديال بيسيتر, le narrateur dans le chapitre numéro 19 يستقبل الزيارة ديال le directeur de prison, يعني مدير ديال السجن اللي تيجي باش يدعم ويقوي يعني الشكوك ديالو بخصوص شنو خلى ليه كشك لو غيشوتيي في لو شابيت نيميرو 18. الوغ هنايا تيجي لو ديريكتور وتيتعامل مع بواحد الادب اللي هو غريب وتيسولو على واش يتشكى شي حاجه، واش الامور عنده مزيان، واش تعامل مع شي واحد بطريقه خايبه، واش نعس مزيان، بحال اون انكيت دو ساتيسفاكسيون بالنسبه لا بارتي كليونتيل. هذا قالك ما يمكنش يكون هادشي vrai, c'est sûr, c'est aujourd'hui. Dans le chapitre numéro 20, il fait un monologue interne تيتسأل وتيعطينا تيوصف لنا سورتو شكل جديد ديال بيساتر. قالك تيلمون انه emprisonné de regard، يعني حاضرينو لي جيوليي لي غيشوتيي ومحبوس من طريقه ديال الجدران بالنسبه لا سيلول وبالنسبه للبيساتر. فتوصف لنا ان بيساتر على شكل مونستر، على شكل واحد الوحش اللي هو نصف ديالو انسان عبر نظرات والحراسه ديال الحراس، وسجن يعني شكل بنايه من طرف الجدران البيبان ainsi de suite. Dans le chapitre numéro 21, je pense qu'on a دوينا عليه بحال لو شابيتر اهم حاجه فيه وهو ان الناراتور تستقبل زياره ديال ثلاثه الناس، وواحد من ثلاثه الناس اللي غادي يغير ليه المسار ديالو في الحياه. وهذا الشخص هو لو ويسي جوستيس وهو العون القضائي اللي تيقوم بتبليغ الرسائل ولا ميساج من التريبيونال للسجن عند لي كونداني ا مور. هاد السيد جاب تو سامبلومون الجواب ديال لو بوفوار اون كاساسيون من طرف المحكمه اللي كان بالرفض، وان الحكم او الاعدام يطبق لو جور ميم مع 4 ديال لابريميدي. Et on commence à la barakatillah. Dans le chapitre numéro 19, le narrateur fait une narration par rapport à la visite du directeur de prison. Le narrateur reçoit la visite du directeur qui se comporte avec une politesse, remettant le bourreau, la personne et la guillotine sous ses yeux. Le directeur de Bicêtre visite le condamné pour s'assurer si elle allait bien. Cette visite renforça le doute du condamné sur son exécution laissée par le guichetier. Dans le chapitre numéro 20, c'est un monologue interne, mais surtout une description, comme je viens de dire, de Bicêtre sous une nouvelle forme. C'est la vraie forme, à vrai dire. Le narrateur représente Bicêtre sous la forme d'un monstre moitié humain et moitié maison. Alors, bien bâtiment. Le narrateur se voit emprisonné de deux formes et comme une proie face à Bicêtre. Représente cette dernière, les Bicêtre, comme un monstre moitié homme représenté par les geôliers, etc., les guichetiers, et moitié maison par les murs et les portes. Alors, finalement, chapitre numéro 21, c'est un chapitre narratif que le narrateur reçoit la visite de huissier justice annonçant le rejet de son pourvoi en cassation. À 6h30, même
l'avant-quart, le condamné à mort reçoit la visite de l'aumônier, du directeur de prison et puis de l'huissier de justice. Ce dernier, l'huissier de justice, est venu pour informer le narrateur du rejet de son pourvoi en cassation et que la peine de mort sera appliquée le jour même. Alors comme ça, notre présentation touche à sa fin. Et pour cette personne, je ne sais pas, peut-être ils disent enfin, Dieu merci. Alors, disons que j'étais lent, ça je l'avoue, et je tiens à cette occasion de vous remercier de votre attention et votre patience. Je voulais vous fournir le maximum possible avec le temps que j'ai. Alors, résumant ce que nous avons vu ensemble, شفنا ensemble جوج ديال المسائل. المسألة الأولى وهو le thème ديال la peine de mort, comment يعني كيفاش نقدروا نعبروا عليه, كيفاش نقدروا نناقشوه. Donc j'espère أنا كنت كلير فيه. Le minimum أن يكون عندنا 3 arguments dans chaque position, et que ce soit pour les partisans ou les opposants, يكون عندنا 3 arguments. فاش نقول 3 arguments, les 3 arguments اللي ممكن نعبر عليهم ونعطي عليهم لي زيكزامبل مزيان هادو غنحتاجوهم في le plan dialectique ديال la production écrite. Par la suite, شفنا لو ديرج دو كونداني وشفنا ان ديرج دو كونداني رغم الناس بزاف مخلوعين عليه ومخلوعين باردون منه. Alors ce n'est pas vraiment assez sorcier. Par contre الطريقه الوحيده اللي كان هو يعني التقسيم ديالو بكميه كبيره 49 شابيتر احسن حاجه ونقلصوا هذا التقسيم من الناحيه ديال العدد ونبعدوا لي شابيتر ونقسموا ديجا les comment dirais-je les تقسيم يكون par facteur de lieu. Alors le facteur de lieu اللي اخترت لكم هو facteur ديال Bicêtre, conciergerie et l'hôtel de ville. Bicêtre دايز من 1 حتى 21 اللي شفنا aujourd'hui, et très prochainement inchallah bien sûr j'aurai besoin de votre like, de votre encouragement et puis de vos commentaires, comme ça pour que je puisse fournir encore plus d'efforts sur la partie de la conciergerie, Inch'Allah bientôt sur l'hôtel de ville. Alors, pour réussir un résumé, une idée principale de chaque chapitre de la riwaya كاملة, le mieux pour commencer, الإنسان اللي هو débutant اللي ما تيقدرش يكون grammaticalement une phrase correctement, qui est une formule très simple de dire le narrateur ou condamné à mort ou bien fait un monologue interne, fait une description, fait une narration. Alors laisse le verbe directement, le narrateur décrit, le narrateur raconte, le narrateur discute quelque chose. فلاحظنا أن من chapitre numéro 1 c'est très très simple فاش نطبقوا هاد القاعدة. Donc soyez sûr أن الامتحان اللي غادي يكون إن شاء الله راه ما غاديش يشكل لكم بتاتا ادنى مشكل لا في الروايه الاولى لا في الثانيه لا في الثالثه لا في لوسون دو لونغ لا في لا برودكسيون ايكريت. تتبقى غير الطريقه كيفاش تتشوف الامور بحال شكل ديال الكريم كابيتال, كيفاش الناس يشوفوا الكريم كابيتال كانوا يديروا ليه واحد يعني واحد التضخيم على الكريم كابيتال, مي فاش ولينا تنتعاملوا بالكريم كابيتال بواحد الطريقه معينه les choses ont commencé à prendre forme. Donc, le programme de première année bac, c'est très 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 simple. Ça reste juste la façon par laquelle vous pouvez voir les choses. Alors d'ici là, je vous remercie encore une fois de votre attention et rendez-vous tous Inch'Allah pour une prochaine vidéo sur la conciergerie. Merci à vous et à très bientôt. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.